ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەلەرنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 1-ئاينىڭ 6-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. بىر كەلىمە ۋەزىيەت توغرىسىدا. ھازىر يېڭى بىر تور بەت پەيدا بولۇپ قالدى. ئادەتتىكى بىز ئۇچرىشىپ تۇرىدىغان تور بەتلەر ئەمەس. ئۇنىڭ خىتايچە ئىسمى ديەنلياڭ لىشى دەپتۇ. يەنى تارىخنى يورۇتۇش دەپتۇ. شۇنىڭ بەرگەن خەۋىرىدە تۈنۈگۈن شياڭگاڭدا نامايىشقا چىققانلار 103 مىڭ نەپەر. 103 مىڭ نەپەر كىشى شياڭگاڭدا، يەنى خوڭكوڭدا نامايىش چىقىپتۇ. ئۇلارنىڭ شوئارى شياڭگاڭ مۇستەقىللىقى دەپ. ئاخىرىدا سۆزلەيمىز. ۋەتەنداشلارنىڭ يېڭى ۋەزىيەت شۇ دەپ ئېيتىشىمىزغا ھەققىمىز بار ئىكەنلىكىنى ھېس قىلىدۇ دەپ ئويلايمىز، ۋەتەنداشلار. ئەمدى خەۋەرنىڭ ئۆزىگە كېلەيلى، لېكسىيەلەرنىڭ ئۆزىگە كېلەيلى. كۆڭلىدىكىنى تۆكتىمۇ؟ شى جىنپىڭ ئاخىرى ئىزباسار توغرىسىدا ئىپادە بىلدۈردى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 5-كۈنى ۋەنۋى تور فىلىم تورىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھوقۇق باقۇۋەندىلىك تۈزۈمىنى ئورنىتالامدۇ؟ ئاخىرغىچە داۋاملاشتۇرالامدۇ؟ ئىزچىل ھالدا كىشىلەر نۆۋەتتە جۇڭگودا سىياسەتنى كۆزىتىۋاتقان قىزىق نۇقتا بولۇپ قالدى. نۆۋەتتە جۇڭگودا پارتىيەنىڭ ئورگان گېزىتى ماقالە ئېلان قىلىپ، شى جىنپىڭنىڭ بۇ توغرىدىكى كۆز قاراشلىرى توغرىسىدا توختالدى. جۇڭگو كومپارتىيەسى دۆلەت رەھبەرلىرى قاتلىمىدا ئالمىشىش مەسىلىسى توغرىسىدا توختالدى. بۇنىڭ ئۈچۈن شى جىنپىڭ ئىزباسار ئورۇنلاشتۇرۇش كۈن تەرتىپكە كەلدىمۇ؟ تاشقىرى دۇنيا قانداق چۈشىنىدۇ؟ فرانسىيە خەلقئارا رادىيوسى 1-ئاينىڭ 4-كۈنى شى جىنپىڭنىڭ ئىزباسار ئىزدەۋاتقاندەك قىلىدۇ ماۋزۇلۇق خەۋەر ئېلان قىلىپ، خەۋەردە مۇنداق كۆرسەتتى. ھەقىقەتنى ئىزدەش ژۇرنىلى 1-ئاينىڭ 1-كۈنى ئېلان قىلغان ماقالە كىشىلەرنىڭ دىققىتىنى ئۆزىگە جەلپ قىلدى. ماقالە رەھبەرلىك قاتلىمىدا تەرتىپلىك ئالمىشىش مەسىلىسىگە بېرىپ چېتىلدى. ماقالىدە شى جىنپىڭنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. بىر دۆلەتنىڭ سىياسىي تۈزۈمىگە باھا بېرىشتە، دېموكراتىك تۈزۈممۇ ئەمەسمۇ، ئۈنۈم قوغلىشىدىغان تۈزۈممۇ ئەمەسمۇ، ئەڭ مۇھىمى دۆلەتنىڭ رەھبەرلىك قاتلىمىنى تەرتىپ بويىچە ئالمىشىپ تۇرامدۇ يوق، مۇشۇنىڭغا قاراش كېرەك. بۇ كاتتا گەپ ئىكەن، كۆرۈڭلار. رەئىس شى جىنپىڭنىڭ سۆزى ئىكەن جۇما بۇ. رەھبەرلىك قاتلىمىنىڭ ئالمىشىش مەسىلىسىنى چۈشەندۈرۈش ئۈچۈن، شى جىنپىڭ يەنە دېڭ شياۋپىڭنىڭ 1980-يىلىدا پارتىيە ۋە دۆلەت رەھبەرلىرى تۈزۈمى ئىسلاھاتى توغرىسىدا سۆزلىگەن ئالاقىدار نۇتۇقلىرىنى قايتا شەرھلىدى. شى جىنپىڭ. دېڭ شياۋپىڭ پارتىيە ۋە دۆلەت رەھبەرلىرى تۈزۈمى ئىسلاھاتى سىياسىتىدە كومپارتىيە ئەزالىرىنىڭ ئومۇمىي ھوقۇق باقۇۋەندىلىك تۈزۈمىنى ئەمەلدىن قالدۇرۇش، كادىرلارنى پېنسىيەگە چىقىرىش، جۇڭگو كومپارتىيىسى كېيىن ئەمەلىيەتتە دۆلەت رەھبەرلىرىنى پېنسىيەگە چىقىرىش تۈزۈمىنى يولغا قويدى. مەسىلەن، باش سېكرېتارنىڭ ۋەزىپە ئۆتەش مۇددىتى ئىككى قارار بولىدۇ. ھەر قارارنىڭ ۋاقتى 5 يىل بولىدۇ. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: سېكرېتارنىڭ ئىككى قارار ۋەزىپە ئۆتىشى، ھەر بىر قارارنىڭ 5 يىل بولۇشى خۇ ياۋباڭ بىلەن جاۋ زىياڭنى ئەمەلدىن قالدۇرۇۋەتكەنلىكىنى چىقىرىپ ئەتكەندە، جياڭ زېمىندىن تارتىپ خۇ جىنتاۋغىچە بۇ تۈزۈمگە ئەمەل قىلىپ كەلدى. جياڭ زېمىن ئىككى قارار ۋەزىپىدە ئولتۇرۇپ بولغاندىكىن يەنە داۋاملىق ۋەزىپىدە ئولتۇرۇش ئارزۇسىدا بولغان ئىدى. پەقەت ئۆزىنىڭ ھەربىي كومىتېتنىڭ رەئىسلىك ۋەزىپىسىنى بىر مەزگىل داۋاملاشتۇردى. خۇ جىنتاۋ ئىككى قارار ۋەزىپىگە ئولتۇرۇپ بولغاندىن كېيىن پۈتۈنلەي ھوقۇق تاپشۇرۇپ، قاقسەنەم بولۇپ ۋەزىپىسىدىن ئايرىلغان سېكرېتار دەپ ئاتالدى. لېكىن شى جىنپىڭ 2018-يىلى 3-ئايدا دۆلەت رەئىسىنىڭ پەقەت ئىككى قارار ۋەزىپىگە تەيىنلىنىشنى ئەمەلدىن قالدۇرۇپ، داۋاملىق ۋەزىپە ئۆتەشكە ئۆزگەرتتى. يەنى ھوقۇقنى باقىمەندىلىككە ئۆزگەرتتى. بىراق 2019-يىلى 12-ئاينىڭ 18-كۈنى شى جىنپىڭ ئاۋمېن قايتىپ كەلگەنلىكىنىڭ 20 يىللىقىنى خاتىرىلەش ئۈچۈن ئاۋمېن يەنە ماكاۋغا بېرىپ، مۇراسىمغا قاتناشقان بىر پەيتتە ئامېرىكا مەتبۇئاتلىرى خەۋەر قىلىپ، مۇنداق كۆرسەتتى. جۇڭنەنخەيدە بىر نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارنىڭ ئاشكارىلىشىچە، پارتىيە ئىچىدە گۇرۇھلار ئورتاق تونۇشقا كېلىپ، ئاۋۋال تەييارلىق قىلىپ، ئىزباسار تەربىيەلەش، تۇيۇقسىز يۈز بېرىدىغان ئەھۋاللارغا تاقابىل تۇرۇش، مەسىلەن، رەھبەرلەرنىڭ سالامەتلىكى قاتارلىق مەسىلىلەرگە تاقابىل تۇرۇش ئۈچۈن ئىزباسار تەيىنلەشكە تەييارلىق قىلىش مۇمكىن. بەزىلەر شى جىنپىڭ ئىزباسار تەربىيەلەشكە قوشۇلمايدۇ دېگەن كۆز قاراشتا بولدى. شى جىنپىڭ ئاساسىي قانۇننى ئۆزگەرتتى. پارتىيەنىڭ نىزامنامىسىنى ئۆزگەرتتى. ھازىر قانداقسىگە بۇنداق ئەخمەقلىق بىلەن ھوقۇق ئورنىنى بوشىتىپ بېرىشى مۇمكىن؟ شياڭگاڭ يەنى خوڭكوڭ مەتبۇئات پەن شاۋتاۋ، مەتبۇئاتچىسى پەن شاۋتاۋ شى جىنپىڭنىڭ ھوقۇق تاپشۇرۇش توغرىسىدا مۇنداق ئويلىدى: تەشەببۇسكارلىق ۋە پاسسىپلىقتىن ئىبارەت ئىككى خىل ئەھۋالدا ھوقۇق تاپشۇرۇش يۈز بېرىشى مۇمكىن. پاسسىپ ھالغا چۈشۈپ قالغاندا خەتەرلىك بولىدۇ. دېمەك، ئىشلار، بەلگىلىگەن سىياسەتلەر ئاقمايدۇ، پاسسىپ ئەھۋالغا چۈشۈپ قالدى. ۋەزىيەت ئادەمنى كۈتۈپ تۇرمايدۇ. بىر خاتالىق سادىر قىلسا، دۈشمەنلىرى ھۇجۇم قىلىدۇ-دە، ئاخىرى تەختتىن چۈشىدۇ. ئۇنداقتا بۇ شەخس ئىنتايىن زور خەتەرگە يۈزلىنىدۇ.